تربت ءَ برطرف استادانی یک ڈلے ءَ بلوچستان ءِ سروزیر ءِ کوآرڈینیٹر میر عبدالرؤف رند ءَ گوں گند ءُ نند کتگ۔ استاداں گوشتگ کہ 9 ماہ بیت محکمہ تعلیم ءِ سیکرٹری ءَ مارا نوکری ءَ چہ بحال کنگ ءِ گپ ءَ کنگ ءَ اِنت، بلے انگت تک مارا بحال کنگ نہ بوتگ۔ گوستگیں سال ءِ اگست ءِ ماہ ءَ مارا دروگ ءِ بہتام ءَ ابید ءِ محکمہانہ انکوائری ءَ مارا نوکری ءَ چہ کشگ بوتگ۔ پدا سئے رند ءَ انکوائری بوتگ۔ بلوچستان ءِ سروزیر جام کمال خان، میر عبدالرؤف رند ءُ میر ظہور بلیدی ءَ مارا سدکی داتگ کہ زوت شمارا بحال کنگ بیت، بلے 9 ماہ گوستگ، انگت تک ہچ بوہگ ءَ نہ اِنت۔ اے درگت ءَ میر عبدالرؤف رند ءَ گوشتگ کہ آئی ءَ وتی باز جہد کتگ کہ اے جیڑہ زوت ہلاس ءُ دراہیں استاد پہ عزت ءُ شرف بحال بہ بنت۔ اے رد ءَ بلوچستان ءِ سروزیر، چیف سیکرٹری ءُ سیکرٹری تعلیم ءِ گوما دوبارہ گپ کنگ بیت، زوت استاداں وشی حالے رسیت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔